بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين أما بعد السلام عليكم بونجور تو الموند عيدكم مبروك أولا كل عام وانتم بخير إن شاء الله الله يدخل علينا بالخير وعلى الأمة الإسلامية وعلى العالم أجمعين أما بعد aujourd'hui on va Inch'Allah traiter les exercices qui restent dans le développement limité. Donc au cours de TD on a fait l'exercice 1 et l'exercice 2. Aujourd'hui on va commencer l'exercice 3. Donc l'exercice 3, la question: trouver des développements limités à l'ordre n, parce que vous voyez, trouver le DLN, c'est-à-dire c'est l'ordre n, ici c'est le voisinage, au voisinage de 0, de la fonction f dans les cas suivants, Ici je vais faire une remarque. Si par exemple, la question trouver le développement limité à l'ordre 3, par exemple, à l'ordre 3, c'est-à-dire au lieu de n qui est là, ils ont écrit à l'ordre 3. Ici, on peut utiliser la forme générale du développement limité, c'est-à-dire on va calculer la première dérivée de f, la deuxième dérivée de f et la troisième dérivée de f. Elle est calculable pour chaque fonction et on va remplacer dans la formule de développement limité, f de x est égal à f de 0 plus f' au point 0 sur 1 factoriel fois x, plus f seconde au point 0 sur 2 factoriel fois x au carré, plus f3 au point 0 sur 3 factoriel fois x à l'absence 3, plus petit o de x3. Mais ici, non. La question, trouver le développement limité à l'ordre n, c'est-à-dire on est dans le cas général. Donc, avant de commencer, pourquoi ils ont exigé que n est égal à 2p? N'oublions pas que chx est égal à quoi? Elle est égale à exponentielle x, le cosinus hyperbolique est égal à exponentielle x, plus exponentielle moins x sur 2. Donc, si on veut calculer ch de moins x, vous voyez que ici on a une symétrie. D'accord? Est égal à quoi? Donc est égal la même chose qui est là. Donc c'est exponentielle. Au lieu de x, c'est moins x ici. Ou ici c'est x. C'est-à-dire la même chose. Donc est égal ch de x. Donc on a commencé par ch de moins x et on a trouvé ch de x. Donc implique quoi? Qui est-ce qui peut me dire? Implique que la fonction ch est... La fonction est paire. Très très bien. Regardez comme ça. Donc la fonction est paire. Donc, dans le développement limité, on a fait la remarque suivante. Si la fonction est paire, implique dans le DL, c'est-à-dire dans les termes du DL, on trouve que les puissances paires. Donc pour cela, ce qui est sûr, on va trouver que les 2p. 2p, c'est-à-dire un angolo 2p ou les deux cas, c'est la même chose. C'est-à-dire on va trouver que les puissances paires. Très bien. Donc ici, on va utiliser une propriété, une propriété de la somme. Donc n'oubliez pas qu'on a dit que si on a la somme de deux fonctions, pourquoi j'ai dit la somme? Parce que déjà, la fonction ch, c'est la somme de deux fonctions. Bon, le 1 demi, c'est est égal exactement, est égal 1 demi, fois parenthèse, exponentielle x plus exponentielle moins x. Bon, le 1 demi, on va le multiplier par tous les termes de DL, 1 demi. Ou j'ai la somme de deux fonctions. Moi, je veux un développement limité à l'ordre 2p. Donc, qu'est-ce que je vais faire? Je vais faire le développement limité de l'exponentielle x à l'ordre 2p, exponentielle moins x à l'ordre 2p, et je fais la somme. Parce qu'on a dit que
Si par exemple on a deux développements limités à l'ordre 3, la somme des deux admet un développement limité à l'ordre 3. À l'ordre 4, à l'ordre 4. À l'ordre 5, à l'ordre 5. Et moi je veux à l'ordre 2pi. À l'ordre 2pi. D'accord? Donc qu'est-ce que je vais faire? Je vais faire le développement limité de exponentielle x à l'ordre 2pi et exponentielle moins x à l'ordre 2pi. Sachant que exponentielle x, leur développement limité, il est connu. Si on va remplacer x par y, شكون اللي راه عاقل عليه exponentielle y c'est 1 plus y plus y au carré sur 2 factoriel plus etc. C'est-à-dire on va recopier le même terme et on va aller d'une manière croissante. y3 3 factoriel plus le suivant, y4 sur 4 factoriel, plus etc. Jusqu'au arrivé, bien sûr, on veut 2pi, parce que dans le CH, on n'a que les puissances paires, 2pi, plus petit o de y à la puissance 2pi. Donc, on va appliquer cette formule, une fois pour exponentielle x, c'est-à-dire on va remplacer le y par x, d'accord, x. Dès qu'on termine, on va recopier la même formule, Donc, ici, on va remplacer par x, jusqu'au dernier terme. Et la même formule, on va la recopier par moins x. Donc là, on va trouver moins x, d'accord, moins x, moins x, moins x, très bien, moins x. Donc on va faire la somme de ces deux, la somme. Donc qu'est-ce que vous voyez, quels sont les termes qui vont disparaître? Je les termes qui diront la somme. Parce que la différence, on a fait le moins. هنا moins, est-ce qu'il influe? Est-ce que أثر هنا في الموان? C'est une puissance paire. Moins x au carré, c'est x au carré. Donc la somme, on va trouver deux fois le terme. deux fois le terme. يعني quels sont les termes qui vont s'éliminer? شكون les termes اللي غادي يروحوا؟ شكون اللي يجاوب؟ les impairs. les impairs يعطيكم الصح les impairs. Donc هذا مع هذا يروح، هذا مع هذا يروح، خاطر هذا يجينا بالموا. Le suivant x5 مع moins x5 يروح. Donc tous les termes impairs disparaissent. وهذوك les termes pairs تجي deux fois chaque terme. يعني كل terme غادي نحسبوه deux fois. مع هذا الدو اللي راه هنا il va s'éliminer. الدو اللي راه لتحت هنا خاطر غادي يجي دو نخرجوها en facteur. مع الدو اللي راه هنا il va s'éliminer. هذا هو l'exercice le premier exemple. Donc essayez de me suivre هنا. Donc exponentielle x هي vous voyez le corriger bien sûr. Et vous avez le corriger عندكم. La dernière séance je vous envoie le corriger. Donc exponentielle x c'est bon. La même chose, exponentielle moins x, le voici, le développement limité. Donc après la somme, et on va diviser sur 2. Donc vous voyez que on va trouver que les termes pairs. C'est-à-dire finalement, CHX c'est quoi? C'est la partie paire du développement limité de l'exponentielle à l'ordre 2pi. D'accord? C'est la partie paire du développement limité de l'exponentielle à l'ordre 2pi. Donc de la même manière, c'est bon, premier exemple. On continue. Allez.
De la même manière, on obtient CH هودا exponentielle moins. Donc, كي نديرو لو موان هنايا لو موان يعني هذا موان هذا الام مع الاي يروح le terme qui est là avec le terme. C'est-à-dire, quels sont les termes qui s'éliminent? Quels sont les termes qui s'éliminent? C'est les termes pairs. C'est les termes pairs. Ou le moins à le moins, à chaque fois, il me donne plus. Alors, x moins x, c'est 2x. Donc, par la même manière, on trouve que SHX, c'est la partie impaire. C'est la partie impaire. D'accord? SHX, c'est la partie impaire. Une minute. Donc, c'est la partie impaire de l'exponentielle. C'est la partie impaire de l'exponentielle. C'est bon, on continue, Jma'a? C'est bon? On continue. Si vous avez des questions, vous m'arrêtez. On passe à la troisième question. F de x est égal à sinus x fois exponentielle moins x. Sinus x fois exponentielle moins x. Une minute. Donc, dans les deux premiers exemples, on a utilisé quoi? La somme. Le troisième exemple, qu'est-ce qu'on va utiliser? Je connais Hadad. Je connais Athéna. Troisième exemple, qu'est-ce qu'on va utiliser? Aïe, je m'attends. F de x est égal à sinus x, entre parenthèses. Qu'est-ce qu'on va utiliser là? Exponentielle moins x. ركزوا معايا دقيقة. هنا le problème est de trouver le DL toujours au voisinage de 0 à l'ordre 6. Au voisinage de 0 à l'ordre 6. Qu'est-ce qu'on a dit le cours, la dernière séance? Pour trouver le développement limité à l'ordre 6, est-ce que c'est la somme ou est-ce qu'on a, qu'est-ce qu'on a? Le produit. Le produit. On a le produit. Donc, quand on a le produit, qu'est-ce qu'on va faire? On va poser directement le développement limité de sinus à l'ordre de quoi? 6. 6. L'exponentielle moins x à l'ordre 6. 6. واش نديرو؟ دونك هنا نبدا بالاكسبونونسيال ديجا راه عندنا اكسبونونسيال موان اكس. اكسبونونسيال موان اكس. دونك ها هو هذا سي لو ميم اللي راه هنا. داكور مازال نزيدو بلوس دونك لو تيرم هذا à la puissance 5 très bien, plus à la puissance 6 plus petit taux de x6. C'est le développement limité de exponentielle moins x à l'ordre 6. Ça y est. Le suivant c'est sinus x. Je connais sinus x بلا ما يشوف sinus x. واش قلنا sinus x c'est une fonction يا جماعه. Quelle est la particularité de la fonction sinus x? خاصية تاع sinus x. C'est une fonction impaire. وقلنا باللي في الديفلوبمون ليميتي سي لا فونكسيون امبير غادي تشوفوا كو لي بويسونس امبير. شكون الاولى في الامبير؟ اكس. وقلت لكم باللي السينوس والكونسينوس باش يجيكم سهل الحفيظه تاعهم قلعوا بدون مانيير التيرني. يعني بديت بالبلوس موان لو سويفون شي يجي موان اكس 3 سي 3 فاكتوريال. هذا ما كاين سي موان اكس 3 سور 3 فاكتوريال. مليح. لو سويفون x5 sur 5 فاكتوريال. مليح بلس x5
ساهلين ماشي حاجه كبيره. 5 فاكتوريال. علاش كاين هنا اللي يبغي يدير لا فورم جينيرال سي جوست، بصح لا فورم جينيرال غادي تحسب 6 خطرات لا ديريفي هنا. ديجا لا بروميير ديريفي يجيو فيها دو تان، دوزيام ديريفي شحال يجي فيها متان. شو غير كتشتق الخطره الاولى يجيو جوج تاع الحدود، تا مشتقات الاول في الزاوج زائد مشتق الزاوج في الاول. دونك لا بروميير دو تان، دوزيام ديريفي شحال يجي فيها متان. اي يا جماعه كي يكون عندك البرودوي، كل برودوي يخرجوا منه زوج، تسمى بدوزيام ديريفي 4 يجيو 4 تان. تروازيام ديريفي شحال يجي؟ 8 يا وتجي طالعه من الويت عاود 16 ومن 16 32. يعني الحسابات بزاف ولا ماشي بزاف؟ هنا كان نحسب نورمال ونطبق العلاقه الاولى. طويله بزاف. هنا نكملوا السينوس. هنا لو سويفون شخص اللي نكتب دروك قلنا الورد 6، دونك الشخص اللي نكتب اسكو نزيد اكس 7؟ نو. دونك الشخص اللي نكتب في التالي. ما تنساوش بلي في الديفلوبمون ليميتي كاين لا بارتي ريغوليير وكاين لو ريست. كان تكتب غير هكذا لا. هذه سي لا بارتي ريغوليير بليس بوتي تو دو اكس 6. يعني كاين لا ديفيرونس بين هذه الكتبه، تبعوا مليح، وهذه الكتبه عندهم لا ميم بارتي ريغوليير، بصح واش هي لا ديفيرونس هنا؟ لوردر 5 و 6. مليحه. هذا سي ا لوردر 5 وهذا سي ا لوردر 6 وهذا سي ا لوردر 6. تري بيان. ايا واش نديرو الا راكم عاقلين؟ قلنا نرفدو هذه كومبلي، تبعوا معايا مليح صاي. نرفدو لا بارتي ريغوليير تاع الاول، هذه هنا. on va la multiplier بلا بارتي ريغوليير اللي راه هنا. وغادي نصغر ليكستونسيون غير باش تشوفوا كاع. سي بون راه يبان. وندير بليس بوتي تو دو اكس 6. قلنا في البرودوي باش نصيب pour trouver un développement limité à l'ordre 6 on prend la partie régulière de la première fonction à l'ordre 6 هي دي fois la partie régulière de la deuxième fonction à l'ordre 6. bon هنا غادي نعدلو شويه. هذا سي لو اكس، هنا سي موان، هنا كومبلي تولي اكس، وهذا سي لو اكس، هذا سي لو اكس، وهذا اكس افيك لو سين موان. ايا واش نعاود نديرو؟ شكون اللي العاقل في البرودوي؟ ايا جماعة الخير تفكروا شويه. نضربو عادي وما نديوش اللي فوق 6. هذا ما كان. سيتادير اون فا ديستريبيي، توزيع بالعربيه. اون فا ديستريبيي، نضربو هذا في هذا مليح، نضربو هذا في هذا، بصح il faut prendre que les puissances inférieures ou égales à 6. تري تري بيان. حنا لي كالكول حنا دايرينهم، غير نسقسيكم اسكو نبدا بالاكس في الاول يرتفد ولا لا؟ دونك الاكس في هادو كامل يرتفد في هذا، يعني فين تحبس حتى 6. لا ماشي حتى 6، حتى الاكس 5. وي حتى الاكس راه ينضرب في الاكس 5 حتى لهذا. الزوج فين نحبس؟ اكس 2 في الاكس 3. لا على خاطر على بالكم ما تنساوش باللي انفيريور و ايغال هي على خاطر كي يكون عندنا اكس على بويسونس الفا فوا اكس على بويسونس بيتا، ماشي نضربوا الاسس، نجمعوا الاسس، يعني يجينا اكس على بويسونس الفا بلس بيتا صحيح. عليها نحبسوا حتى الاكس 3. والثالث فين نحبس؟ في الاكس. الثالث نحبس في الاكس ونلمو لي كوف. بون هنا كاين دي كالكول كومام،
ونلموا لي كوفيسيون تاعنا يعني لي كونستانت مع بعض. بون هنا لي كونستانت ما كانش كاع كونستانت. شكون اللي يقول لي علاش ما كانش كونستانت؟ سينيس اكس ما فيهاش لي كونستون. واه خاطر ديجا غادي تنضرب في الاكس. واه دونك غادي من الاول من الاكس. بون ما كانش لي كونستانت، هي تعاود تلم لي زيكس مع بعض، لي اكس او كاري مع بعض اكسيتيرا. هذا ماك. اسكو لي دي سي بون مفهومه؟ وي سي بون. اييه نمشيو للكوريجي تاعنا. اللي ما راش عندها الكوريجي من بعد يزيفط لك كي نكملوا لا سيونس نعاود نزيفطها. بون انا غادي نعاود نزيفطها لكم اليوم ان شاء الله. صاي دونك هنا دونك بور سينوس اكس هاي. بون نمشيو للتروازيام. هادي لا بارتي. بون غادي نكبرهم شويه. هادي لا بارتي ريغوليير دو سينوس هاي هادي الاولى. لا بارتي ريغوليير دو اكسبونونسيال موان اكس هاي هادي الزوجه. دونك اون فا ملتيبليي le premier polynôme fois le deuxième polynôme, mais il faut prendre que le coefficient inférieur ou égal à 6. Il faut prendre que le coefficient inférieur ou égal à 6. Ça y est. Après calcul, هذا essayez de le faire باش تكونوا على الاخر. Après calcul ها واش نصيب. هذا ماك كي نحسبوا هذا ما نصيب. C'est bon l'idée? C'est bon جماعه؟ On passe au quatrième exemple, c'est bon. On passe au quatrième exemple. Si vous avez des questions, je suis là. Allez, quatrième exemple. Fx est égal à tangente x à l'ordre 5. Donc Fx, f de x, est égal à tangente x à l'ordre 5. À l'ordre. Donc je veux développer toujours au voisinage de 0. بون هنا كاين اللي بون هضرنا هاد لا رومارك معليش كان يقول لك علاش توجور راهم يديروا او voisinage de 0 parce que même si le voisinage n'est plus 0 on peut faire un changement de variable pour avoir le développement limité au voisinage de 0. صار لكم هما لي ليميت. عطيني n'importe quelle limite tel que x ne tend pas vers 0 ما يقولش الى 0. je peux faire un changement de variable où la limite تولي tend vers 0. إلا كانت la limite x tend vers a ندير grand x est égal à x moins a باش كي دير x tend vers a مع moins a يعطينا 0. ولا كانت x tend vers l'infini هذه درناها في الترمينال نديرو 1 sur x باش تولي لنا 0. عليها دائما développement limité revient à étudier le développement limité au voisinage de 0. هنا التانجنت x المعروف عليه سي sinus x sur cos x. Ça y est. Donc est égal, bon développement limité, دقيقة نشوف. Alors 5. Alors 5 مليح. دونك واش تنديرو هنا؟ نعوضو عادي. سينوس اكس alors 5 هاي هادي. توجور لورد هما يمدوه لك دونك انت تتحكم فيه. دونك alors 5 هذا هو الديفلوبمون ليميتي دو سينوس اكس. شكون اللي يعطيني تاع الكوس بلا ما تشوفوا كوس 1 moins x au carré sur 2 factoriel plus x4 sur 4 factoriel. مليح يعطيكم الصحة. دونك 1 moins x au carré sur 2 factoriel. كي تكون تفهم مليح قادر 2 factoriel تكتبه 2 ديريكت ماشي مشكل. معليش نكتبو sur 2 factoriel هادي غير باش يجينا سهل الحفظ. plus x4 sur 4 factoriel ou toujours plus le même reste plus petit taux de x5. Donc هضرنا على حاجه لا دانيير سيونس. واش تنديرو هنا؟ لا ديفيزيون اكليديان ولا ريح مليح. شوف تبعوني مليح. قال لا ديفيزيون اوكليديان هو العقل واش درنا بصح هذيك لا ديفيزيون اوكليديان درنا الرابال. اسمعني مليح غير باش نعقلوا بلي كاينه حاجه اللي يسموها ان ديفيزيون اوكليديان. لا ديفيزيون اوكليديان واه الترتيب تاع هادو لي مونوم يكون من الكبير للصغير. لا نفس الترتيب واه صغير. واه هذه يسموها on applique la division suivant les puissances croissantes. سموها puissance croissante خاطر l'ordre il est
il est croissant هنا صحيح d'accord donc هنا غادي نديرو هذه donc une minute donc واش نديرو نبدو la partie régulière de la première هكذا sur la partie régulière de la deuxième. À la méthode, c'est exactement comme la division euclidienne. Donc, toujours le premier terme à gauche sur le premier terme à gauche, ici. Ça y est. Aïe, x sur 1, شحال تعطيني X. x. Donc, تعطينا x. نديرو le signe moins ونحلو parenthèse. نضربو هادو كامل في الx. Ça y est. Donc, هنا تجيني x هنا تجيني x3 وهنا x5 ça y est x مع ال x disparaître c'est bon une minute d'accord وفي لي كوفيسيون تاع x3 واش يبقى لي 1 sur 3 فاكتوريال شحال moins 1 sur 6 هي لي Sur 6. moins 1 sur 6 le coefficient هنا plus le coefficient تاع x3 زاوج c'est 1 demi d'accord donc هنا تجينا 1 sur 3 1 sur 3 x3 x3 والكوفيسيون بون هنا كاين كيما تكونش عندك كالكولاتريس شويه غبينه donc 5 factoriel c'est quoi c'est 5 fois 4 fois 3 fois 2 5 fois 4 شحال c'est 20 ou 3 fois 2 c'est 120 donc 120 هي دي وهنا تجينا موان وال4 فاكتوريال شحال تجي 4 fois 3 fois 2 4 fois 3 12 fois 2 c'est 24 d'accord donc c'est moins 1 sur 30 moins 1 sur 30 x5 c'est bon عاود بلا même manière نقسمو le premier sur le premier donc plus شكون اللي يقول لي الطونجونت اسكو لي بار ولا امبير طونجونت امبير امبير دونك امبير كونفيرم لو ريزولتا خاطر ها من الاكس فين مشينا ديريكتومون لاش للاكس 3 لو سويفون شتا غادي يجي اللي موراه 5. x5 مليح لو سويفون غادي يجي x5 يا ركزوا معايا دقيقه دونك ندير موان نحل بارونتيز و اون فا ملتيبلي هذا كامل فين هادو الاخر دونك الاول جينا هذا فوا 1 يروح الزوج كي نضربو هذا فين هذا شحال تجي 1 sur 2 factoriel 2 ou 1 sur 3 جينا 1 sur 6. 1 sur 6 واه جينا moins 1 sur 6 X5. x5 كان نضربوا هذا في هذا شحال تجي دي X7 وما تحقوهاش. ما نستحقوهاش ما نكتبهاش كاع ما نعيش الوقت في الحساب فيها صاي ما نحتاجوهاش مليح تري تري بيان دونك نرفد غير لي مونوم اللي نحتاجهم اللي يعطيوني الريزلتا داك x7 ديباس لورد هذا مع هذا يروح دونك تجينا moins 1 sur 30 moins 1 sur 30 صاي مع الموا مع الموا تجي بلس 1 sur 6 d'accord donc تجينا 2 sur 15 x5 هذا ماكن هذا هو الريزلت كملت هنا ما نديش برودوي صاي سي بون انا كملت هذا هو الديفلوبمون ليميتي دو طونجونت صاي سي بون سي كلير اي
C'est bon, je mets le C'est bon? Oui. Ouais. Donc vous voyez que la division elle est simple. شي حاجة اللي كبير. هنا le seul problème في la division اللي شوية فيه كما نقولوا il faut avoir une calculatrice pour calculer هاد les coefficients. هذا ما كان. C'est bon, on continue? Donc تكتب implique tangente x هذه هي plus petit o de x5. C'est bon? On continue? Oui. On continue. Donc on va passer à l'exercice 4. Donc l'exercice 5, on a parlé sur le produit par une constante اللي كان عندنا 1 demi, صح? La somme, la soustraction, ودرنا le produit et la division. واش راه باقي لنا هنا؟ شكون اللي يقول لي هنا واش راه باقي لنا في هذا كيشوف هذا l'exercice؟ La composée. Composé. هنا c'est le composé. Très très bien. صاي مليح. ركزوا معايا دقيقة. هنا essayez de me suivre. Donc on va commencer par f de x. F de x est égal exponentielle sinus x. مليح. f de x est égal exponentielle sinus x. Bon, قالوا لنا l'ordre. نشوف دقيقة غير l'ordre. À l'ordre 8. À l'ordre 8. صح. Donc ce qui est sûr ici, on va utiliser deux fonctions. La première fonction exponentielle y, je vais écrire y, vous allez voir pourquoi. Parce que هنا ما راش عندي exponentielle x. Qui va jouer le rôle de y? شكون اللي ماشي يلعب الدور تاع y? Sinus x. Sinus x, مليح. Donc c'est 1 plus y plus دقيقة y au carré sur 2 factoriels le suivant y3 sur 3 factoriels, le suivant y4 sur 4 factoriels, y5 sur 5 factoriels, y6 sur 6 factoriels, ou y7 sur 7 factoriels, ou le dernier y8 sur 8 factoriels, plus petit o de y8. Ça, c'est le développement limité de exponentielle y à l'ordre 8. Par la même manière, sinus x, g sinus x, à l'ordre 8. J'ai x, ou d'une manière alternée, on va jouer les puissances impaires sur 3 factoriels. Plus, bon, c'est les mêmes. Donc plus x5 sur 5 factoriels moins x7 sur 7 factoriels, c'est bon. Plus petit o de x8. Maintenant, essayez de me suivre dans la remarque, parce que le reste c'est simple, très bien. Donc ce qui est sûr, on va prendre le développement limité de exponentielle y et remplacer y par quoi? Je vous l'ai dit. Sinus x. Sinus x. Bon, exactement la partie régulière de sinus x. Maintenant, pour faire ce passage, c'est-à-dire on va écrire exponentielle sinus x est égal. Donc, غادي نرفد هذا complet comme راه تبعوا معايا مليح. Bon, هنا l'ordre il est assez élevé. Beaucoup de calcul هنا. On va remplacer les y, chaque y, on va le remplacer بهذا.
صحيح. On va remplacer chaque y par la partie régulière de sinus x. Donc هنا ركزوا معايا دقيقة. بون غادي ندير هذا هنا. بون نوليو لتحت الله اللي نشوفهم كامل. هذا هنا تري بيان. هذا هنا. عاود نعاودو هنا غادي تشوفوا كامل في الإكران. هذا هنا. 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 وهذا هنا. وفي التالي دير بوتي تو دو اكس 5 بوتي تو دو اكس 8 صحيح. كاينه حاجه اسكو سيت ميثود elle est toujours valable la méthode directement هكذا non la réponse c'est non. ركزوا معايا دقيقه pour faire ce travail باش ديروا هاد لو travail هنا le y il est au voisinage de quoi y اللي راه هنا il est au voisinage de quoi il est proche de quoi هيا يا جماعه le y qui est là il est au voisinage de quoi هيا واحد يجاوب développement limité اللي راه هنا il est au voisinage de quoi زيرو. Zéro. Il est au voisinage de 0. Y, il est proche de 0. باغي نسقسيكم. Quand x tend vers 0, هذا فين يمشي؟ Quand x tend vers 0, هذا فين يمشي؟ زيرو. للزيرو. كي هذا يمشي للزيرو؟ Oui, il joue le rôle de y. Il joue le rôle de y. Je vais faire le même, un autre exercice, تبعوا معايا مليح. Exponentielle cos x. Ça y est, exponentielle cos x. Donc, je vais reprendre هذه. صح. Ou le cos x, c'est 1 moins x2 sur 2 factoriel plus x4 sur 4 factoriel moins x6 sur 6 factoriel plus x8 sur 8 factoriel, ça y est, plus peut-être de x8. Ça y est. Donc si je vais recopier ça, je vais recopier ça. Je vais faire, c'est-à-dire la même méthode. Si ça marche, je vais remplacer هذه نعوضها au lieu de y. Mais la question qui se pose, la limite de y شحال هنا؟ واحد. 1. La limite de y c'est 1. Donc, si la limite elle est différente du voisinage, سمعوا مليح. Si la limite elle est différente du voisinage, on n'a pas le droit de remplacer dans la partie régulière, dans la première partie régulière, la deuxième partie régulière. C'est-à-dire, la démarche, elle est fausse, c'est faux. Donc, qu'est-ce qu'il faut faire? ركزوا معايا دقيقة. تكتب هكذا. هنا كي est-ce qui nous gêne? شكون اللي راه غابنا؟ شكون اللي غبنا باش ما عوضنا؟ شكون؟ مليحه. دونك دير اكسبونونسيال هذه كومبلي. ركزوا معايا دقيقه. عوض مليح. شكون اللي يقول لي واش نديرو دروك؟ الان راه غابنا دونك واش نديرو؟ شونجمون فاريابل. موانزا نديرو شونجمون فاريابل. لا كان دير شونجمون فاريابل ما تقعدش في الزيرو توجور في الان. راه غابنا هذا الان هذا وكان هذا ما كانش
تبعوا معايا مليح. وكان هذا ما كانش سي بون ولا لا؟ سي بون. سي بون. بصح راه غابني دوك واش ندير؟ سهله. On va utiliser les propriétés de l'exponentielle. هذاك الان اللي راه غابنا واش تجي؟ سي او à la puissance 1 تبعوا معايا مليح fois او à la puissance هذا كامل اللي راه هذه في الكوسينوس ماشي في السينوس. دونك هذا الاو هذا غادي نكتب هنا اكسبونونسيال كوسينوس اكس تبعوا معايا مليح ولا نكتبو هنا معليش اكسبونونسيال كورس اكس est égal à او هذاك الاول فوا كامل هذا بصح حنا باش غادي نعوض صاي غادي نعوض لو ايكغيك هذا يعني نحيت الان هنا هذا نعوضه هنا هذا اللي تعوض. فهمتوا واش درت ولا لا؟ اكسيتيرا. سي بون فهمتوا؟ سي بون؟ اسكو سي بون؟ يعني هذاك الاكسبو اللي كان عندي الان خرجته برا كون فاكتور ها هو دار هنا ما عنده حتى تاثير يعني الاو غادي نضرب فيهم كامل بصح هنا جي رومبلاسي لو ايكغيك جي رومبلاسي لو ايكغيك هنا مازال نزيدو رومبلاسيو هنا par une valeur telle que leur limite شحال راها لا ليميت شحال راها هنا دروك زيرو يعني جو سوي دون لو voisinage فهمتوا واش راني نهضر يعني وكان تكون في ركزوا معايا دقيقه وكان نكون في اكسبونونسيال باغ اكزومبل 2 بلس 3 اكس وكان نكونوا في اكسبونونسيال 2 بلس 3 اكس واش نديروا؟ شكون اللي غادي يلعب الدور تاع ايكغيك؟ 3 اكس تري بيان يعني هذه نكتبها اكسبونونسيال 2 ها هي هذه نخرج اللي راه غابني فوا اكسبونونسيال 3 اكس تري بيان دوك نمشي للديفلوبمون ليميتي تاع اكسبونونسيال ايكغيك وفين ما كاين ايكغيك باش نعوضه فين ما كان ايكغيك باش نعوضه 3 اكس ب 3 اكس هذا ما كان يعني لو كومبوزي يشترط شرط il faut que je suis dans le même voisinage هذا ما كان هذا هو اللي زياده في الكومبوزي هي ركزوا معايا دقيقه هنا دونك هنا وي سينوس اكس با بروبليم باسكو ديجا لا ليميت تاع هذا راها زيرو هي دروك راكم عارفين واش غادي نديرو اون فا بروندر فين هادو كو لي مونوم انفيريور او ايغالا 8 هنا لا بليبار راني عارف راهم يشوفوا فين هادي كيش هذا ندير او كاري راكم فاهمين واش راني نهضر هيا ركزوا معايا دقيقه هنا نمشيو هذا سي بون ولا لا هادو الزوج الاولى سي بون ولا لا يرتفدوا ولا لا يرتفدوا هنا با بروبليم دروك مشكله اسكو جو في كالكولي كامل هذا لا ريبونس نو تبعوا معايا مليح هنا فوزات ليبر اختار نيمبورت كال ا و نيمبورت كال بي باش تجيك ا بلس بي او كاري شكون اللي يقول لي نختار شكون الا وشكون البي باش لي كالكول يجيو سهل الا شحال هيا يا جماعه الخير x moins x3 sur 3 factoriel مليح تري بيان هذا هو الا وهذا هو البي باغي نسقسيكم ا او كاري يرتفد ولا لا كومبلي كي نحسبوه
يرتفد. يرتفد. اختار الماكسيموم فاش يوصل؟ السيس. في السيس. تري تري بيان. بي او كار يرتفد؟ لا. لا. اختار مينيموم شحال؟ 10. 10. مليحه. يبقى لي واش تا دو ابي ياك. دو ابي كي نوزعوا هذا مع هذا كاين اللي يرتفدوا كاين اللي ما يرتفدوش. الاكس فين هادو زوج يرتفد ولا لا؟ الاكس يترفد. يرتفد فين هادو. يختار الماكسيموم يوصل 8. ما تنساوش بلي حنا نديرو الورد 8. وهذا فين هذا يرتفد ولا لا؟ يرتفد غير اكس. يرتفد. لا يرتفد حتى هذا مع هذا يرتفد. اختار جي اكس 8. اي ويت. وهذا مع هذا ما يرتفدش. كملنا من هذا. هنا كاين حسابات. هي دروك شكون اللي يقول لي شكون اللي نربدوه ا وشكون بي فين هذه الزوجه؟ الاكس والباقي بي. تري تري بيان. الاكس ا والباقي بي. علاش؟ باش تسهلنا الحسابات. هنا ما تنساوش باللي ا موان بي ولا نقدروا نديروا هنا بلس هذا كامل كومبلي هذا ا بلس بي على بوسونس 3. هيا تشوف ا على بوسونس 3 يرتفد، بي على بوسونس 3 ما يرتفدش، ا او كاري فوا بي كاين اللي يرتفدوا كاين اللي ما يرتفدوش، و ا على بوسونس 3 فوا بي كاين اللي يرتفدوا فوا بي او كاري غير الاول اللي يرتفد. اختار ا على بوسونس 3 شحال ا سي اكس فوا اكس 6 غير هذا اللي يرتفد. راكم فاهمين ليدي واش هي ولا لا؟ هي كاين حسابات بصح ليدي اسكو راكم فاهمينها ولا لا؟ دونك في البقيه كامل نديرو هكذا. هنا كاين دي كالكولي يعني حسابات بزاف. كاينه حاجه في ليكزامان ما يجيبلكش هكذا اكس على بوسونس 8. يعني هنا لو بوت غير باش شرحنا في ان تي دي باش تفهموا واش لا ميم شوز. هنا هذا سي ا وهذا البي كومبلي. بي على بوسونس 4 ما يرتفدش، ا على بوسونس 4 يرتفد، ا على بوسونس 3 فوا كاين اللي يرتفدوا ايوا اكسيتيرا. فهمتوا ليدي جينيرال؟ كومبوزي سي بون. دونك نوليو تاعنا. دونك هنا بون هو راه دار لو كا جينيرال. هادي هو راه يحسب شو يحسب اي او كاري بوحدها عاود اي 3 اللي كما كنا نديرو دروك اي 4. انت معليش المهم هكذا دير. اسكو سي كلير سي بون؟ سي بون جماعه؟ مسي معليش تشرح لي غير الفكره نتاع ليكزارسيس لخاطرش ما وصلنيش الانفيتاسيون ما وصلتنيش. معليش شو هادروك ما نقدوش نعاود نوليو راهم اوريجيستري. هادوك غير نكملوا لا سيونس نزيفتها ان شاء الله. يا صح. ابري لا دوزيام سيونس نزيفتها ان شاء الله. غير نكمل دوزيام سيونس نعاود نزيفتها. داكور ميرسي. سي بون ماشي مشكل. نمشيو للديفلوبمون ليميتي دو اف دو اكس الان كوسينوس اكس. الور دو 4 الان cos x à l'ordre toujours au voisinage de 0. Ça y est. Là, on va composer deux fonctions. Le cos et le ln. نبداو بالكوس. شكون اللي غادي نديروه بالايكغيك؟ الكوس ولا الالان؟ شكون اللي غادي ندير بالايكغيك؟ الكوس. الان اللي بالايكغيك. اختر في الالان نعوضوا الكوس. الكوس نرفدوه بالاكس. كوس اكس الور 4 سي 1. لا بالايكغيك سي الالان موا اكس او كاري سير دو فاكتوريال. هادو كي ديرهم 2 فوا 3 فوا صاي يوليو بانوك ساهلين. بلس اكس 4 سير 4 فاكتوريال. كملنا بلس بوتيتو دو اكس 4. توجور لا فونكسيون اللي تجي من برا الديفلوبمون ليميتي تاعها باش ما تتلفش ديره بالايكغيك باش تعرف باش غادي تعوض. نمشيو الالان. شكون اللي معروف؟ شكون اللي يقوله لي؟ الان دو ما تشوفوش الورقه، ما تشوفوش غير هكذا. الان دو قلنا كاين الربع كاين ليكسبونونسيال اللي خصكم تعقلوا له.
الكوس والسينيس والالان، غير هادو 4. الان دو نسيتوه 1 بلس إيكغيك. الان بلس خص الان. على بالكم علاش ما يديروش غير الان إيكغيك؟ شكون اللي يقول لي؟ كان يكون إيكغيك تساوي واحد تولي نيل. لا، احنا توجور ديفلوبمون ليميتي او فوازيناج دو زيرو. يعني في الزيرو الان باسكو إيكغيك الان زيرو ما كانش، الان ما زيرو كايناش. نيكزيست با قلنا لينا. فيه ها علاش. هذا علاش يديروا انا 1 بلس إيكغيك ايتيغال. شكون اللي راح حافظه بلا ما يشوف؟ بيان سور. اف دو زيرو شحال؟ اف دو زيرو هنا زيرو. زيرو. اف دو زيرو زيرو. شو باش تجيكم سهله؟ الان 1 بلس إيكغيك يقلع من إيكغيك. ودون مانيير التيرني استغلوا. دون مانيير التيرني يعني معاكسه، واحد يعاكس واحد. رفدوهم كامل وما كاش الفاكتوريال ابي سامبليفيكاسيون. يعني لو سويفون شا يجي؟ اكس او كاري سير دو موان اكس او كاري سير دو. موان إيكغيك او كاري سير دو. احنا دروك نتعاملوا بالإيكغيك دروك باش نرومبلاسيو الإيكغيك لو سويفون. بلس إيكغيك 3 سير 3. واه ابري سامبليفيكاسيون هذا اللي يجينا. لو سويفون موان إيكغيك 4 sur 4 plus petit o de y4. هذا ما كان. هنا نعطيكم حاله رومارك قبل ما نمشيو ليكزارسيس تاعنا. تبعوا مليح. خطرات بار اكزومبل يقولوا لنا مينوت الان 5 بلس y. نديرو 5 بلس اكس كاع ولا موا اكس باش كاع نبدلو. 5 موا اكس صاي. ويقولوا لنا ديفلوبمون ليميتي على لوردر باغ اكزومبل 7. على لوردر شحال؟ 7 صاي. هنا شكون اللي راه غاب لنا باش ما جاش كوما لو ديفلوبمون ليميتي كوني اللي معروف؟ شكون اللي راه غاب لنا الاول؟ شكون اللي راه غاب لنا هنا الاول؟ كي اس كي نو جان ايسي؟ اللي دخل الان. بصح شكون علاش هذا ما نقدوش نجاوبوه ديريكت كومان هذا؟ شكون اللي راه مغابنين لنا هنا؟ كاين جوج صوالح حنا مغابنين لنا هنا. 5 5 والموا. 5 والموا هما اللي راه مغابنين لنا. كان كانت 1 بلس اكس، كان كانت 1 بلس اكس 1 بلس دو لا ميم ديريكت. وا ديريكت سي اكس موا اكس او كاري خفوا رابيدمون. صح. 1 مينوت. دونك كي اس كي نو جان 5 mois.
je m'excuse. Donc, qui est-ce qui nous gêne ici? C'est le 5 et le moins. D'accord? Ah, là, l'idée, c'est quoi? Il faut avoir une écriture de ce type. 1, ici 1. Donc, qu'est-ce que je vais faire? شكون اللي جاوبني؟ نديرو y تساوي 4 ناقص x. Non. Parce que, شو غادي نكتب هذه. دوك نقول لك الان دقيقة. 1 plus 4 moins x. على بالك توجور كي دير ان شونجمون دو فاريابل il faut rester dans le même voisinage. كي دير هنا x tend vers 0 هذه لا ليميت تجي 0. اختار الاي اللي راه هنا tend vers 0. اسكو هذه تجي 0؟ نو نو. ليدي هي هذه باش يجيني الان نخرجوا 5 اون فاكتور لداخل. خرجه كعامل مشترك. ها جات 1 بلس ونحل بارونتيز moins x sur 5. Donc هذه est égal ln 5 les propriétés plus ln 1 plus moins x sur 5. هذا ln 5 c'est une constante خليها برا بلس راها بالبلس تقعد توجور. سما شكون اللي غادي يلعب الدور كي فاجو لو رول دو y؟ شكون اللي ماشي يلعب الدور تاع y؟ هذيك الان بلس موان اكس سور لا الاي شكون اللي ماشي يلعب الدور تاع y؟ ناقص x على 5. سي ها هو هذا الاي تري تري بيان. ناقص x على 5. هنا وي كي دير اكس تون فير 0 هذا اللي راني دايره اون نوار فين غادي يمشي؟ زيرو. للزيرو غادي يمشي للزيرو. هنا وي يعني نرفد هذاك ما راه كوبي كولي وفين ما راه كاينه اي باش نعوضها بالموا اكس سور 5 وكملت. فهمتوا ليدي؟ فهمتوا؟ سي بون؟ وي. Oui, très très bien. Donc, revenons à notre cas. Donc, عندنا la fonction ln cos x, ln cos x est égal ln. Donc, on va remplacer le cos x par leur partie régulière. هذاك لو بوتي طو كاع ما تخموش فيه. هذا قادر نكتبه مام هنا برا. صاي. دونك هادي شكون اللي غادي يلعب لنا الدور تاع إيكغيك؟ كي فا جوي لو رول دو إيكغيك؟ أي يا جماعة الخير؟ موان اكس او كاري سير 2 بلس اكس 4 سير 4 فاكتور. تري تري بيان. يعني هذا كيش نكتبه؟ سي الان 1 بلس ونحل بارونتيز كامل هذا. لا ليميت تاع هذا اللي راني دايرها اون نوار كون اكس تون فير 0 شحال تجي؟ 0. 0. تري تري بيان. يعني دونك واش ندير؟ دونك اون مينوت. دونك ايت ايغال نمشي لهادي كومبلي وفين ما راه كاين إيكغيك جو في لو رومبلاسي من هادي. مي ابري كالكول شكون اللي يزيد يكمل الجمله؟ الشخص اللي دروك ندير il faut calculer مي زيدو كملوا الجمله. هيا يا جماعه الخير. نديو غير لوردر كاع. واه خصنا نحسبوا هذا ونديو غير لوردر. هادو نرفدوهم ولا لا؟ نرفدوهم. في الزاوجه ا او كاري يرتفد ولا لا؟ وي غادي يجينا اكس 4 سور 4 مع 2 تجينا موان اكس 4 سير 2
سير 8 خاطر يجينا 4 مع وي 2 سير 8 وي وي 2 ا بي يرتفد لا بي او اي كار وي نو نو هادو الزوج ما يرتفدوش خاطر 4 ما خصناش نديباسيو 4 ا لابسونس 3 يرتفد نو نو ا لابسونس 4 يرتفد نو نو كملت يعني هنا نحبس وكملنا نلم غير هادو لي دو دونك انتيغال دونك تجينا هذا ويبقى لنا بلس بقى لنا هادي 4 فاكتوريال سي 1 سور 24 هي دي موان 1 سور 8 وهنا كنضربو في 3 تجينا موان 2 moins 2 moins 3 sur plus c'est moins 2 sur 24 c'est-à-dire moins 1 sur 12 x. C'est bon l'idée? Développement limité سهل ماشي حاجة كبيرة. Essayez de refaire les exercices. C'est bon l'idée? وي مسيو. On continue et on continue. صحيح. ها هو اللي في التالي الريزلتا فينا صحيح. غنمشيو دروك l'exercice 5. Trouver le développement limité alors 2n plus 1 au voisinage de 0 de la fonction arctangente x. كي تشوف 2n plus 1 يعني راهم يهضروا على لي زامبير يعني تعرف واش تا شكون اللي يقول لي واش تعرف كي تشوف ان ديفلوبمون ليميتي يقول لك الور جينيرال 2n plus 1 تفهم باللي لا فونكسيون اللي راهم مدينها لنا امبير. واه ديجا ارك تونجونت الي امبير. ارك تونجونت الي امبير. صاي ركزوا معايا دقيقه. هنا قالوا لنا لورد جينيرال. على بالك كيقول لك لورد جينيرال يعني ما غاديش تحسب لا بروميير ديريفي دوزيام ديريفي سيتادير il faut trouver une technique. قبال في السي اش سي بون خاطر السي اش elle est en fonction de l'exponentielle. Est-ce que arc tangente ou là on peut la écrire en fonction de l'exponentielle ou bien نقدروا l'arc tangente en fonction de l'exponentielle? نو Non. كي يقول لك لا فونكسيون ارك تونجونت واش تعرف عليها؟ عرفنا من الدومين ديفينيسيون واش هي الحاجه الاولى اللي تفكرها؟ في الارك تونجونت واش تعرف في الارك تونجونت؟ العبارة تاعها اعطيني العباره تاع ارك تونجونت. الكوسينوس على السين. لا هذيك تونجونت ماشي ارك تونجونت. لي زارك ما عندهمش عبارات. وي لارك تونجونت ركزوا معايا دقيقه. كاينه حاجه نعرفوها على لارك تونجونت واش هي؟ شوف كي تسمع كلمه ارك تونجونت تفكرها واش هي؟ واش تفكروا؟ توجور في ارك تونجونت كاين حاجه معاها توجور تمشى معاها سي كوا؟ اللي معروفه في الارك تونجونت. لا ديريفي تاع ارك تونجونت. شحال لا ديريفي تاع ارك تونجونت؟ اي يا جماعه الخير هذه خصكم تكونوا عارفينها تحتاجوها سيرتو في لو كور دانتيغرال اللي غادي ندخلوا له ان شاء الله. لا ديريفي دو ارك تونجونت شحال؟ واحد بليس اكس او كاري. مليح
Donc est égal 1 sur 1 plus x au carré. هذه ما تنساوهاش. Elle est très importante surtout le cours اللي غادي يجي من بعد. صاي كاين لارك طونجونت هذه لارك سينوس في الديفلوبمون ليميتي ما نحتاجوهاش دوك تشوفوا علاش. بون ميم لارك سينوس نقدروا نحتاجوها. دونك ارك شكون اللي راه عاقل تاع لارك سينوس لا ديريفي؟ سي 1 جبر sur واحد ناقص اكس مربع. la racine de 1 moins x au carré. L'arc cos هنا ici moins جي moins و l'arc cotangente هنا جي moins. هذا ما كان صحيح. l'avantage c'est que ركزوا معايا دقيقة. L'arc tangente qu'est-ce qu'on va faire? On va faire développement limité تاع هذه. Dès qu'on termine on va faire quoi? شكون اللي يقول لي؟ أي يا جماعة؟ راه عندنا ارك طونجونت اكس لا ديريفي تاعها هي هذه. دونك غادي نديرو الديفلوبمون ليميتي تاع هذا ساهل هذا. كي نكملو واش تنديرو؟ باش نصيبو تاع لارك طونجونت الانتيغرال هذا ما كان سهل ماشي حاجه كبيره. لا ميم شوز هنا شوف هنا نديرو قبل ندخلو لا راسين ديفلوبمون ليميتي تاع لا راسين. كاين حاجه لا راسين دو هذا ان اكزرسيس من بعد ديروه راسين 1 بلس ايكغيك ديفلوبمون ليميتي تاعها معروف. عاود اون فا رومبلاسي الايكغيك بار كوا ايكغيك بار كوا فين هذا راني نهضر على هذا. On va remplacer y par quoi? أي يا جماعة الخير باش نكملوها. ناقص اكس او كاري. اكس او كاري تري بيان. وهنا واش تا غادي نديرو باش نصيبو الديفلوبمون ليميتي تاع هادي؟ واش نستعملو لا راه عندنا خط كسر. دونك واش نستعملو؟ يا جماعة on utilise كي يكون عندك خط الكسر on utilise واش هي لا تكنيك؟ لا ديفيزيون suivant les puissances croissantes. صحيح. هنا قادر واحد يسقسيكم هنا سي لا ميم مانيير. هنا سي لا ميم مانيير. هنا قادر واحد بون هادي غادي نديرها منا. كان واحد يسقسينا يقول لي بصح هادي راها الور دو واش نجاوبوه؟ هنا لورد شحال راه هنا؟ هنا كان واحد يقول لك الور دو لا ريبونس سي فو. بوركوا؟ باسكو هادي اف دو اكس est égal 1 plus x au carré. Ce n'est plus un développement limité. C'est la fonction exacte. صاي يعني لو رست هنا شحال راه؟ لو رست شحال راه؟ شحال راه لو رست هنا؟ هذه العبارة تاع دالة سي لا فورمول اكزاكت. يعني لو رست شحال راه؟ زيرو. سي بلس زيرو. صحيح. يعني هذه تنقرا زيرو بلس زيرو. صحيح. يعني هذا لو رست نبغي نربده الور 2 الور 3 الور 4 الور 5 il est toujours nul. يعني هنايا après la division suivant les puissances croissantes je peux aller où je veux. D'accord? Je peux aller où je veux. يعني فين ما بغيت نحبس. هنا في لا كاستيون شو قالوا لنا؟ alors 2n plus 1 alors 2n plus 1
صاي دونك واش غادي نديرو تبعوا معايا مليح pour que les calculs يكونوا très simples on va faire le développement limité de 1 sur 1 plus y au voisinage de 0. Dès que je termine, je vais remplacer y باش يا جماعة الخير je vais remplacer y par إكس وكار. x au carré هذا ما كان دونك هنا غادي نديرو division suivant les puissances croissantes 1 sur 1 plus y يا بسم الله دونك 1 sur 1 شحال 1 فوالا 1 نعاود نديرو لو موان وتجي ماشيه 1 بلس y يجيني موان y ريزولتا موان y sur 1 سي موان y صاي نعاود نديرو لو موان وتجينا موان y او كاري والريزولتا واش يجي y او كاري ونجيو رايح y au carré donc تجينا بلس y au carré le suivant شحال غادي يجي résultat شحال moins y à la puissance 3. 3 tu lirais moins plus يعني فينالمون باش ما نضيعوش الاخر دونك تجينا 1 sur 1 هذا ساهل 1 sur 1 plus y est égal à 1 moins y plus y au carré moins y à la puissance 3 plus y à la puissance 4 moins وتجي ماشيه لو دير هنا في لا كيسيون قالوا لنا d'ordre 2n plus 1 d'ordre 2n plus 1 هنا on va remplacer ركزوا معايا دقيقه on va remplacer y par quoi x au carré. x au carré مليح on va remplacer y par x au carré donc اش غادي تجينا تبعوا معايا Un مليح moins X. فوالا تجينا 1 moins x au carré عاود le suivant x 4 le suivant x 6 le suivant x 8 ياك عاود moins x 10 دروك فين نحبس ما تنساوش باللي غادي نديرو ابري هاد ابري سيت سو كالكول اون فا فير كوا باش نصيبو لارك طونجونت L'intégral. الانتيغرال يعني فين نحبس باش يجيني 2n بلس 1 باش يجيني 2n بلس 1 يعني فين نحبس نعوضوا الآن ونشوفوا واش عندنا. شحال اللوردر اللي نحبس فيه 2n plus 2 باش كاين انتغري لا قربت ماشي 2n بلس 2 طل الانتيغرال 2n واه 2n طل الانتيغرال تزيد درجه صاي بليس بوتيتو دو x 2n دونك امبليك دونك تجينا ارك طونجونت اكس est égal نمشي لهادي كومبلي وندير لها لانتيغرال دونك واش يجي ارك طونجونت اكس يا جماعه الخير l'intégral تاع شحال x لو سويفون ديروا غير الانتيغرال فاهمينها الانتيغرال سي كوا ولا نقول لكم شوف دخلتوا في الكور الانتيغرال سي بون الانتيغرال تبعوني مليح خاطر راني عارف بلي الترمينال ما درتوهاش العام اللي فات
L'intégral, c'est l'opérateur inverse de la dérivée. هو عكس المشتقة. وكان par exemple واحد يدير لكم l'intégral de 2x dx. يعني شكون الدالة اللي كتشتقها تسيب 2x؟ شحال لا ريبونس؟ إكس وكاري. x au carré. صاي بون دائما يزيدوا بليس سيغت لا ديريفي دو سي سي زيرو. دونك السؤال مطروح شكون الدالة اللي كنشتقها تسيب x au carré؟ إكس 3 sur 3. x3 sur 3. Très très bien. x3 sur 3. خاطر كي نديرو لا ديريفي 3 مع 3 تروح. شكون الدالة اللي كنشتقها نصيب x4؟ إكس 5 sur 5. دائما طلع تري تري بيان. هذا ماك x5 sur 5 وتجي طالعة. ولو ديرني شكون الدالة اللي كنشتقها نصيب x2n؟ x2n شكون؟ سي x إكس 2 plus 1 sur 2. هذا ماك صاي. و بوتي طون يطلع حتى هنيك خاطر حنا اون اغيتي هنايا x2n plus 1 زينا بلس بوتي طون دو x2n plus 1 اي سي تيرميني. وي واش حدا الإكس 5 sur 5 درت بليس ما درتش؟ لا معليش هنا كي دير بلس اكسيتيرا هذه تقدر دير هنا قدام x5 يعني بلس دي تيرم. لو تيرم اللي يجي موراه يجي نيجاتيف معليش ماشي مشكل. تقد هنا تحبسها هنا ماشي مشكل. صاي وي ميرسي. هذا مكان سي بون. دونك ليدي هنا اون ا اوتيليزي دي هنا فتنا بن هذا بور نو با افوار او كاري باش تجي سهله. اون ا رومبلاسي الايكغيك بالاكس او كاري. لو فوازيناج الي توني يعني دائما كي دير ان رومبلاسمون ما تنساش كيل فو. وكان كانت عندنا هنايا باغ اكزومبل 1 بلس 1 اون ا با لو دروا دو رومبلاسي هذا كومبلي. On n'a pas le droit de remplacer هذا في الإيكغيك parce que le voisinage n'est pas tenu. هنا وكان كانت 2 واش نديرو؟ شكون اللي يقول لي وكان كانت 2؟ نخرجوا الدو عامل مشترك. تري بيان نخرجوا الدو كعامل مشترك. وشكون اللي يولي يلعب الدور تاع إيكغيك؟ كي تخرج الدو ها يجيك 1 بلس إكس وكاري sur 2. واحد. دونك هكذا يجي تري بيان. يعني اللي يلعب الدور تاع إيكغيك هو x au carré sur 2. Donc toujours il faut qu'on est dans le même voisinage. Il faut qu'on est dans le même voisinage. Ça y est? C'est bon pour l'idée? C'est bon? On passe au deuxième exemple? مسيو Oui. مسيو من درت لا شونجمون دو فاريابل قبيل من درت سي إيكغيك إيكالا إكس أو كاري كنا قادرين نستغناو على هذه نستعملو طول إكس أو كاري. واه حنا غير باش الحسابات جاونا ساهلين هذا ما كان. أنا كنا قادرين نستعملو الإكس أو كاري طول بلا ما نديرو لا شونجمون. كاينه حاجه هذا وكان تكوني عارفاته في ليكزامان ما ديري لا ديفيزيون اوكليديان لا والو ديريكت حطيه. ها علاش لافونتاج هذا ما كان. هذا غير من داك بويسك حنا في التيدي حنا نديرو هذا معروف. هذا 1 sur 1 بلس إيكغيك معروف. باغ اكزومبل كون طيح في ان اكزامان وتجيني هذه باغ اكزومبل 1 sur 1 موان إيكغيك. هذا راني حافظه بالبليس. ما نعاودش ندير لا ديفيزيون اوكليديان نمشي فين هذاك فين موان كاين إيكغيك باش نعوضه بالموان إيكغيك. هذا علاش يعني في ليكزامان هذاك حتى محطوط مع اللي معروفين. انا ما حافظاش بصح كي تفوت عليه 2 فوا 3 فوا صاي تعقل عليه ماشي حاجه كبيره. صح. واللي يدير ديفيزيون اوكليديان هنا ديريكت سي جوست. هذا ماك. C'est bon l'idée de cet exemple? نمشيو للدوزيام كاستيون. Ça y est. Donc le développement limité de la fonction arc-sinus ou arc-sh, c'est les fonctions inverses de fonction sinus ou fonction hyperbolique. À l'ordre 7. Très bien. Bon, هنا ركزوا معايا دقيقة. كاين هذا في لي زيكزارسيس
هذا يكون هذا حاطين باللي il faut le connaître يعني معروف. Ça est le x plus alpha, x plus 1 à la puissance alpha. Bon, on va dire l'extension. Voilà. Ça y est. Donc هذا. بصح هذا باش تحفظه بروبليم. أنا بروحي ما نحفظهش، ما كاع ما نشوش فيه. صاي. دونك ركزوا معايا دقيقة. هنايا l'idée c'est quoi? C'est la même idée que l'arc tangente. C'est la même idée que l'arc tangente. C'est-à-dire on va passer par la dérivée, ensuite on va intégrer. On va passer par la dérivée, ensuite on va intégrer. نبداو بلارك سينوس. تبعوا معايا مليح. arc sinus x, la dérivée تاعها c'est 1 sur 1 moins x au carré بلا racine. Ça y est, très bien. Donc, parmi les développements limités connus, les معروفين, une minute, parmi les développements limités connus, les 1 plus x à la puissance alpha. Bon, on a mal à la puissance alpha, au voisinage de 0. Le 1 plus x à la puissance alpha au voisinage de 0. L'avantage c'est quoi? Donc est égal, supposons que je suis dans un examen et j'ai complètement oublié هذا. L'avantage c'est quoi? C'est que je vais bien sûr tracer un tableau. تبعوا معايا مليح. La première dérivée. Où est la première dérivée? C'est alpha 1 plus x à la puissance quoi? Alpha moins 1. المشتقة الأولى. Ça y est. Bon, غادي ندير une minute. نديرو غير حركات ديريفي وصاي هذا ماك. Deuxième dérivée واش غادي يجي؟ بون هنا قالوا لنا l'ordre. دقيقة نشوف la question. Alors 7. Donc on va dériver 7 fois. Première dérivée, alpha. Alpha fois 1 plus x à la puissance alpha moins 1. Remplacez x par 0. Je sais pas la première dérivée. راكو حافظين القانون تاع الديفلوبمون ليميتي. شكون اللي يذكرنا بالقانون تاع الديفلوبمون ليميتي؟ F2 يا جماعة باش نكملوا هذا. f de x est égal إلا راكم عاقلين كيش يجي f de 0 plus le suivant f' de 0 sur 1 factoriel fois x plus le suivant donc جينا f de prime seconde sur deux facteurs. هذا هو الديفلوبمون ليميتي ماشي حاجه كبيره. لا فورمول فوا اكس او كاري وتجي طالعه بليس اف 3 فاكتوريال اكس 3 بليس اكسيتيرا. هذا هو الديفلوبمون ليميتي. اف دو زيرو هنا شحال؟ هيا يا جماعة الخير اف دو زيرو 1
مليح. على بليس ايكال في لا بروميير ديريفي يهبط الالفا، عوضوا بالزيرو، شحال يبقى في لا بروميير ديريفي؟ عوضوا هنا بالزيرو في لا بروميير ديريفي، ألفا. يبقى غير الفا فوا اكس. دوزيام ديريفي واش يجيني هنا قدام الفا؟ ألفا موان الفا زا. ناقص واحد. الفا موان زا. تري بيان. الفا موان زا، وهنا يجي الفا موان دو. عوضوا بالزيرو في الدوزيام ديريفي، جينا بلس الفا فوا الفا موان الفا موان زو. فوا اكس او كاري. هيا دروك قادر بلا بون اكس او كاري، ما ننساوش بلي توجور نقسمو سير دو في الاخر في الدوزيام ديريفي سير دو فاكتوريال. دونك اللي يكون يفهم مليح بلا ما يزيد يحسب لو سويفون شا يجي ألفا فوا ألفا موان دو فوا ألفا. لا اختر ها كي نعاود نشتقو هذا تزود معاهم الألفا موان دو. يجيو ثلاثة تاع الاخر، يعني لو سويفون يجي هذا كومبليت، ركزوا معايا دقيقة، وهنا تجينا الفا موان دو، يزيد ان كوفيسيون الفا موان دو صاي، وهنا تجينا اكس 3 سور 3 فاكتوريال، وتجي طالعة بلس لو سويفون هادو كومبلي يرتفدو، وشكون لي كوفيسيون اللي يزيد معاهم؟ إكس على بويسونس 4 فوا سور 3 فاكتور 4 فاكتور. يزيد بريميرمون الفا موان 3، وهنا تجينا اكس 4 سور 4 فاكتوريال. قالوا لنا حتى للسات لو سويفون بلس، عاود شو دائما ندير كوبي كولي لو تيرم اللي قبله، ها هو هذا بلاص اكس 4 يولي اكس 5، وقدام الفا موان 3 واش خصني نزيد؟ الفا موان 4. موان 4، ونجي طالع بليس. علاش قلت لكم هذا غير ما تبقاش تحفظهم، ماشي حاجه كبيره صاي. هما قالوا لنا الور سات، دونك نزيدو صاي. دونك تجينا الفا موان 5، الفا موان 5، وهنا تجينا اكس 6 سور 6 فاكتوريال، ولو ديرني هنا تجينا الفا موان 6. يعني شوف كي تكون هنا 6 هنا يجي لو سويفو اكس 7، ها اكس 7 سور 7 فاكتور اللي قلت لكم بلس بالتالي بوتي طو دو اكس 7. هذا سي لو ديفلوبمون ليميتي، بون هذا نمحيها ما عندنا ما ندير بها، سي لو ديفلوبمون ليميتي دو 1 بلس اكس على بويسونس الفا. وكندير هنا إيكغاك سي لا ميم شوز. دوك تشوفوا علاش درت إيكغاك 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 سي بون. وكان يديروا لنا، ركزوا معايا دقيقة، لو ديفلوبمون ليميتي دو 1 سور، ركزوا معايا دقيقة، لا راسين دو 1 بلس إكس. الالفا باش غادي نعوضها؟ موان 1/2. مليح تري بيان. دونك الفا غادي نعوضوه بالموان 1/2، هذا مثلا. يعني نمشيو لهذا، هذه هي ليدي تاع ليكزارسيس، هذا معروف، يمشيو الالفا يعوضوه بالموان 1/2 صاي. دروك سي بون، عوضوا الفا بالموان 1/2 كملت. ندير إيكغاك باش تقعد كيفها صاي. هنا لافونتاج سي كو بون هادي لاك سينوس اكس هاي هادي، دونك ايت ايغال واش تندير؟ نمشي لهذا الديفلوبمون ليميتي، زيدو كملوا لي الجمله.
en allant à ce développement limité, continuer, et on va, ce que les نمبلاصيو الإيكغاك moins x au الإكس carré. هذا ماك. مع إكس كاري بالإيكغاك. هذا ماك. هذه لا ديريفي. صحيح. دونك هنا غادي نمشيو ل y, on va le remplacer باش بالموان x au carré. Dès qu'on termine, bien sûr هنا entre parenthèses, prendre inférieur ou égal à 7. يعني خصنا نبداو اللي يكونوا قل من 7. صحيح. dès qu'on termine واش نعاود نديرو باش نصيبو arc sinus؟ كي نديرو بالإيكغاك نعوضوها بالإكس موا إكس أو كاري. يوم بعد عاود واش نديرو؟ وتروفي arc sinus. الانتيغرال. il suffit d'intégrer. هذا مثلا مفهومه ليدي؟ سي بون جماعه سي بون؟ وي. وي. بلا ميم مانيير ركزوا معايا دقيقه. لارج اس اش ارج اس اش غير هنا سي بلس. دونك هذا ما كانش يعني لا ديفيرونس غير بلاصه اللي رومبلاسي بالاكس او كاري غادي بالموا اكس او كاري اون فا رومبلاسي بالاكس او كاري وكملت. سي بون جماعه؟ هذه هي ليدي تاع ليكزارسيس. عندكم الكوريجي. دونك 1 sur la racine de 1 plus x هذه هي. دونك هنا x خطره بالموا x au carré وهذا سي بالبلس x au carré. صحيح. علاش داروا الورت 6؟ شكون اللي يقول لي علاش داروا الورت 6؟ Pourquoi on a fait alort 6? علاش حبسوا هاد لي راسين الورت 6؟ علاش؟ يا جماعة الخير. لا كاستيون شا قالوا لنا الورت 7 بصح علاش داروا هنا الورت 6؟ لا راسين كيدير له كاري مثل غير البير. لا خاطر من بعد واش تا غادي نديرو في التالي كاع في التالي الانتيغرال. خاطر كي دير الانتيغرال الورد 6 كي دير له الانتيغرال يولي الوردر 7. هذا علاش سي بون بور ليدي جينيرال. سي بون جماعه؟ Oui. C'est bon. Donc on va passer à l'exercice 6. Voilà, باقي 6 7. C'est bon. L'exercice 6. Donc trouver le DL 2x plus 1, 1 moins x au carré. Une minute. F de x est égal. Donc c'est 2x plus 1. 1 moins x au carré. Donc le DL à l'ordre 5 au voisinage de 0. Au voisinage de 0. شكون اللي يقول لي هنا واش نديرو؟ هيا سهل. Qu'est-ce qu'on fait ici?
لا فورم واش راه عندنا هنا، واش راه عندنا لا فورم، الشكل العام تاع هاد الدالة. أي يا جماعة الخير، هنا كاسكون في سهلة بس بزاف. ما نقدرش نقولوا دالة على دالة. هنا دالة على دالة، واه بصح باش ندير واش خصني نستعمل؟ سي لا ديفيزيون سويفون لي بويسونس كرواسونت. واش خصني ندير؟ نمشي لهاد لا فونكسيون نرتب لي مونوم، يعني نكتب اف دو اكس ايت ايكال صاي. هي الاول كيش نكتبه؟ بلاصة اللي راه مكتوب 2 اكس بلس 1 كيش نكتبه؟ 1 plus 2x. 1 بلس 2 اكس هذا مكان. والزاوج كيش نكتبه؟ 1 موان 2x بلس بلس x au carré. هذا مكان. ونمشي ندير لا ديفيزيون سويفون لي بويسونس كرواسونت، هذا مكان. دونك هنا تجينا هاك دونك يجينا هذا سير هذا. هما قالوا لنا الورد 5، يعني كي نصيب الريزلتا الورد 5 نحبس صاي. بون اون مينوت نورجستي هذا. أي لو 1 sur 1 تعطيني 1. ندير الموا هادي موا ونحل بارونتاز il faut multiplier le 1 في هذا. دونك الريزلتا يجيني 4x moins x au carré. moins x au carré. 4x sur 1 توجور الأول على الأول plus 4x. نديرو الموا parenthèse هذا complet il faut le multiplier par 4x. هنا تجينا 4x هنا moins 8x au carré وهنا 4x3. دونك يبقى لي موان مع الاخر دونك زيد 7x au carré moins 4x3 عاود 7x au carré الاخر بلس 7x au carré صاي. هنا نديرو لو موان parenthèse donc هذا complet 7x au carré est-ce que l'idée c'est bon? Le reste c'est bon? Oui. C'est bon. On va aller jusqu'au l'ordre هنا فين نسيبو الريزلتا jusqu'à l'ordre 5 non. 5 صاي. يجينا هنا 7x au carré هذه دونك هنا 7x au carré وهنا moins 14 x3 وهنا plus 7 x4 صحيح. دونك هنا تجينا moins 4 plus دونك تجينا 10 وهنا بالموا دونك عاد plus 10 x3 etc. jusqu'à arriver à l'ordre 5. C'est bon là la continuité de cet exemple? Est-ce que c'est clair? C'est bon? Oui. D'accord. On va passer à l'exemple 2. L'exemple 2 de la même manière. 1 moins 3x sur x plus 2 à l'absence 3, n est égal à 4. Bon, je vais vous faire un exemple, un autre exemple que je vais mettre. Je vais vous dire, je vais vous dire, au voisinage de 0.
trouver le DL à l'ordre 4 au voisinage de 1, de la fonction de f de x est égal à 2x plus 1 sur x moins 3 à la puissance 2. هنا كي تشوف le voisinage ne plus 0 في الأول دير on pose دير un changement de variable. Le grand x est égal à x moins limite de moins 1. Sachant que si voisinage يعني يقول x serait tend vers 1 implique le grand x فين يولي tend vers 0. Donc c'est que toujours il faut travailler au voisinage de 0. Et هنا جينا la fonction f de grand x. f de grand x. Vous mettez ça entre parenthèses. Le grand x est égal à quoi? C'est x moins 1. Si mes petit x est égal à le grand x plus 1. Petit x c'est grand x plus 1. Il y a f de grand x. Chez où il est f de grand x? C'est 2 parenthèse x plus 1 plus 1 sur, donc là, le petit x c'est grand x plus 1 moins 3 le tout au carré. Vous fahmez le chanin dire, c'est bon, il faut ordonner l'ordre croissante. La constante شحال تجي الفوق dans le numérateur, la constante 3 plus de grand x ولتحت نحسبوا الان مع الموان 3 شحال يجي موان 2 تجينا 4 تجي 4 موان حتى تجينا موان 2 موان 4 x plus x au carré. Donc qu'est-ce qu'il faut faire? Il faut faire la division suivant les puissances croissantes. Ça y est, la division suivant puissance croissante. Les puissances en fonction de grand X. C'est-à-dire, on applique le grand X. Donc, le résultat غادي يجينا est égal, la constante شحال 3 sur 4 شحال غادي تجينا 3 sur 4. bon غادي تجينا في الأول 3 sur 4 هذه صاي plus etc. bon غادي تجينا plus constante fois x plus constante fois x au carré plus constante, ils ont dit à l'ordre 4 constante fois x3. La méthode elle est simple, plus petit taux de grand x4, parce que l'ordre c'est 4. Ça, dès qu'on termine, il faut donner le résultat en fonction de la première variable. Il faut donner le résultat en fonction de la première variable. C'est-à-dire, il faut remplacer le grand x par quoi? Par x moins Petit x moins 1. c'est-à-dire les parenthèses. Les parenthèses, on est au voisinage de 1. On n'est pas au voisinage de 0. هذا هو الريزلت فينال هكذا يجي.
Est-ce que c'est clair l'idée générale? C'est bon? C'est bon? C'est bon pour l'idée générale? C'est bon? Oui. اييه داكور دونك ميم هاد الفيشي برويو غادي نزيفطوها لكم كي نكملوا ان شاء الله. بون هادو لي كونستون يجيو من لا ديفيزيون سويفون لي بويسونس كرواسونت. Donc toujours si vous avez un voisinage hors de 0, il suffit de faire un changement de variable au début في الأول pour avoir un voisinage 0. C'est bon جماعة؟ On continue? Donc il nous reste une minute. 8. Donc la prochaine séance, je vais arrêter ici. Donc la prochaine séance, Inch'Allah, on va traiter les exercices qui nous restent. Bon, l'exercice 7, une minute. Bon, d'accord. Donc on va traiter à partir de l'exercice 7 et on va commencer les exercices des intégrales. Un conseil, essayez de